اے گل سما، گوں واب ءَ بست کنگ ءِ ہمراہی ءَ ہمے احساس کہ تو منی مہر ءِ یک انچیں وشی ئے کہ ایشی تہا پوریں کائنات ءِ کیپ، چاڑ، رنگ، بو، زیبائی مان انت۔ تو ہردے گوں ما گپ جن ئے، تئی لبز لبز ءِ تہا مہر مان۔ مہر ءِ تہا یک تاسپیں شوکی، شوکی ءِ تہا تئی دل سارتیں کندگانی ساہیل ءُ ساہیل ءَ منی شاتیں دل۔ ہو، اے دل ءَ چد ءُ گیشتر پہ وشی ءَ چے پکار بی کہ تو منی دل دوستیں لبزانی کتاب ئے۔ تئی استاریں دستانی سمار منی ارواہ ءِ ہما پاکیں ایسار انت کہ ایشی ءِ رژنائی ءَ من وتی دل ءِ درکگاں ساکمی ءِ چادرے پر دیان ءُ واب گیجاں۔ تئی آندیکیں چمانی سہار ہما دلگوش انت کہ منی چیدگ ءِ چیریں درائیں اسراراں چو دمسازی ءَ سہرا کاں ءُ منا وتی ہستی تہا تئی عکس ءَ پیش داری۔ تئی لہمیں لنٹانی بہار منی جبین ءِ بند بند ءَ وتی پیڑاپاں شلیت ءُ عشق ءِ یک انچیں سبزگے آباد کاں کہ اود ءِ درچک بس لذت ءِ نیبگ بر کناں۔ تئی شیشاریں زلپانی کمار منی لنککانی بہت ءَ انچو پاد کناں کہ لنکک ہم پہ ناز تئی مہپرانی سررند جوڑ باں۔ گل سما، من مدام گوشاں، من ءَ پر تو یک گپے است۔ گپے نہ، وابے۔ وابے ہم نہ، یک واہگے۔ من بہ باں، تو بہ بئے، یک سارتیں بیگاہے ءِ سپر بہ بیت۔ ءُ روچ وتی درائیں برانزانی مہراں تئی پاداں ریچان بہ کن۔ ءُ تو منی دست ءَ داران ءَ من ءَ جست بہ کن ئے، اے کجام جاہ انت؟ من ترا پسہ بہ دیاں، اے منی دل انت۔ تو بہ کندئے ءُ وتی شکرکیں انارکاں گلابی ئیں کپوتے بال بہ کن ءُ منی ءُ تئی دستانی سرا بہ نندی۔ ءُ تو منی دستا یل بہ دیئے، کمے دیر بروئے۔ روچا چاران ءَ من ءَ پدا جست بہ کنئے، تئی دل ءِ تہا مدام انچو روزردے؟ من بگوشاں ہو۔ تو بگوشئے، گڑا تئی دل ءِ روچ برکت بوگا انت چیا؟ من بگوشاں، روچ پمیشکا برکت بوگا انت کہ تو منی دست یل داتا۔ تو تچان بہ بئے ءُ من ءَ انچو بہ امبازئے کہ پدا بس گوں من پیوست بہ بئے۔